السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ اساں ودے سے کوٹ مٹھݨ دے شہر اچ۔ تے کوٹ مٹھݨ دا ہک مشہور ہوٹل ہے، فریش ہوٹل، فش ہوٹل۔ اتھاں مچھی ملدی ہے بڑی زبردست، مشہور و معروف کاریگر ہے اتھاں دا۔ تے اساں اتھاں اڄ ساکوں ساݙا پیارا بھرا ہے، ساݙا محسن شاہد دریشک صاحب نے ساکوں جیڑھا ہے نا انوائٹ کیتے دعوت تے۔ تے اڄ اساں اوندی دعوت تے ڳئے ہوئے سے۔ اساں چار بھرا اوندی دعوت تے ڳئے ہوئے سے۔ سردار اے ڈی فیصل دریشک صاحب، تے اسی فش ہوٹل دا تہاکوں ناں وی ݙکھایا سے۔ تے اے او ساݙے دوست ہن جیڑھے اڄ ساݙے کٹھے ودن، سردار اے ڈی فیصل دریشک صاحب، آصف صاحب، تے ساݙا پیارا بھرا احمد علی اعوان صاحب، تے میں خود ڄام حفیظ اللہ کھمبڑا صاحب۔ اے اساں چار دوست، اساں اپݨے پیارے بھرا سلیم شاہد دریشک صاحب دی دعوت تے ڳئے سے۔ اے ساݙا پیارا بھرا شاہد دریشک صاحب ہن، بڑے اچھی شخصیت دے مالک ہن تے کوٹ مٹھݨ دی ٻہوں جانی پہچانی شخصیت ہن۔ تے اوندے نال اوندا بھتریجا کٹھے ہے۔ تے شاہد دریشک صاحب ماشاءاللہ اتھاں کوٹ مٹھݨ دے ٻہوں معزز شخصیت وچ اوندا شمار تھیندے۔ تے ہوندی دعوت تے اساں دوست سارے ڳئے ہوئے ہاسے اڄ۔ تے بڑی زبردست نے اونے مچھی کھوائی ہے ساکوں، مچھی مزہ ݙیوا ݙتے اڄ۔ تے ہݨ جیڑھا ہے اساں ہݨ اوندے گھر ویندے پیوں واپس۔ اڄ اساں اوندے گھر رہائش اتھائیں ہے، رات اتھائیں رہسوں۔ تے کل صبح ول انشاءاللہ اساں اپݨے علاقے دے سفر کریسوں احسان پور والے پاسے۔ تے اڄ اساں رہندے پیوں کوٹ مٹھݨ دے شہر۔ تساں مہربانی کریسو، ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن ضرور دبیسو۔